ئەسسالامۇئەلەيكۇم، توپتىكى قېرىنداشلار، ئۇستازلار، ئاچا-سىڭىللار، ئانىلار، دادىلار. ھەممىڭلار ياخشى تۇردۇڭلارمۇ؟ جۈمە كۈنۈڭلارگە مۇبارەك بولسۇن. قېرىندىشىم ئىسكەندەر، ئەمدى مەن بۇ نەرسىنى مەن باشقا نىيەتتە ئاتمىغانتىم. بەك ياخشى بىر سۆزكەن. رەسىمنى مانا ئوبدان سىزىپتۇ، قاراڭ. مۇنداق قارىسىڭىز، ئەمدى ئۇ ئەسلى ھېلىقى ئىنگلىزچە نېمىسى، "Don't try to convince everyone with your ideas, because mind is different" دەپتىچۇ. بۇ دېگىنى، ئوبدان ئاڭلاڭ گېپىمنى. ھەر قانداق بىر كىشىنى، يەنى ئۇنى قانائەت قىلدۇرىمەن، ئۆزۈڭنىڭ ئىدىيىسىنى ئاشۇنىڭغا قوبۇل قىلدۇرىمەن ياكى تاڭىمەن ياكى بولمىسىچۇ بويسۇندۇرىمەن ياكى ئىتائەت قىلدۇرىمەن ياكى قوبۇل قىلغۇزىمەن دەپ ئويلىما. چۈنكى ھەممە ئادەمنىڭكى ئۆزىگە تۇشلۇق كاللىسى بار ياكىچۇ. ھەممە ئادەمنىڭكى ئويى باشقىچە. ئوي ئويلايسەن، ئوي ئويلايسەن، نېمىنى ئويلايسەن؟ دەم يا؟ ھېلىقى ناخشا بارغۇ، شۇنىڭغا ئوخشاش. پادىچى، قويۇڭ بولسا بىرگە باقايلى، ئويلىرىڭ بولسا بىرگە ئويلايلى. ئۇ تەرىقىدە ئەمەس. بەرىبىر قارشىڭىزدىكى ئادەم، مەسىلەن، بۇ يەردە ئالتە دانە ئادەمنىڭ رەسىمىنى سىزىپ قويۇپتۇ. ئۈستىدىن سالغان چاغدا بىرىنچىسى ئۇ زادى قۇلۇپلارغا كاللىسى، شۇ ھېچقانداق بىر نەرسە قوبۇل قىلمايدىكەن. ما ئىككىنچىسى ئوتتۇرىدىكى، ئۈستىدىكى، بۇ ئاشۇ دائىم ئېچىلىپ تۇرىدىكەن-دە، شۇ نۇرلۇق يېنىپ تۇرىدىكەن. كاللىسى شاش دەيلى. ما ئۈچىنچىسى بۇ شۇ مۇزدوزا ئوخشايدۇ ئەمدى شۇ. ياكى بولمىسا دائىم شۇ ئادەمنىڭكى ئاياغ تەرىپىگە، تۆۋەن تەرەپكە قارايدۇ دەپ چۈشىنىلدى، مەسىلەن. دۈشمەن ئايىغىغا قارايدۇ، دوست بېشىغا ئايلىنىدۇ. شۇنداق بىر گەپ بار بىزنىڭ ئۇيغۇرچىلىققا ئوخشاش. ئەمما ئاستىنقى قاتاردا سول تەرەپتىن بىرىنچىسى، ئۇنىڭ كاللىسى شۇ كىتاب بىلەن تولاپ كېتىگلىككەن. بىز كىتاب خالتىسى دەپ قويىمىزغۇ. ياكى بولمىسا ھەممە نەرسىگە ئىلمىي قارىۋالىدىكەن. شۇ قاتتىق ئۆگىنىپ كەتكەچكە كۆزلىرىگىمۇ كۆزەينەك بىلەن، قارىمىسا كۆرەلمەيدىغان كۆزەينەكلىك شۇنداق ئادەمكەن بۇچۇ. ئەمما بەشىنچى رەسىمدىكى بۇ دوللار كاللا، شۇ تىجارىي كاللىكەن بۇنىڭ، شۇ پايدا، زىيان، ئاشۇنىڭغىلا قارايدىكەن. ئەمدى مانا ئالتىنچىسى ئەمدى ئۇ شۇ خىشچە ئوخشىمامدۇ؟ قۇرۇلۇش ئىشلەيدىغان، ئىنشائات ئىشلەيدىغان ئادەم ئوخشايدۇ ئەمدى شۇ. كاللىسىدا شۇ خىش تۇرىدۇ، قىش پىش تۇرىدۇ ئەمدى شۇ. بېشىڭغا كېسەك چۈشۈپ كەتتىمۇ دەيدىغان شۇ. ما ئادەم ئەمدى شۇ. ئايناراق ئويلايدىغان ئادەم ئوخشايدۇ. شۇڭا سىز بىر گەپنى قىلسىڭىز، بۇ ئالتە خىل ئادەم ئالتە خىل چۈشىنىدۇ بۇنىچۇ. ھەممە ئادەم سىزنىڭ پىكرىڭىزنى ئوخشاش قوبۇل قىلالمايدۇ. ما تۈركلەردە قابىنا گۆرە دەپ قويىدۇچۇ. بىر سۇ ئاغلىۋېرىپ، ئاپارغان شۇ دەريانى، دەرياغا ئاپىرىپ سۇغارماي، سۇ ئىچكۈزمەي كەلدى دەپ قويىدىغۇ شۇ بەزى ئادەملەرنىچۇ. ياكى بولمىسا ئەينەككە شۇ سۇ يۇقمىغاندەك دېگەن گەپلەر بار، مەسىلەن. ئاينى ئوخشاش. يەنى بەزى ئادەملەر سىز، بىز ياكى شۇ، سىز كەچكىچە شۇ ۋاي ۋەتەن، ۋاي مىللەت، ۋاي ۋەتەننى ئويلىساق بوپتۇ، مىللەتنى ئويلىساق بوپتۇ، ئويلىمايۋاتىمىز، قىلمايۋاتىمىز دەپچۇ. مانداق قاقشاپ چۈشەنگەن بىلەن ھەممە ئادەم ئۆزىنىڭ كاللىسىغا يارىشا بىر ئىشنى ئويلاغلىق، شۇ ئىدىيەسى بويىچىچۇ، مەسىلەنچۇ، ئىش قىلىۋېتىغلىق دەيلى، مەسىلەنچۇ. ئاشۇ بويىچە مۇشۇ مېنى شۇ ۋەتەننى ئازاد قىلىشقا قوشىدىغان بىر تۆھپەم بولۇپ قالىدۇ مېنىڭچۇ، دەپ ئاشۇ ئىشنى قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ئەمما ئۇ ئىش باشقىلار تەرىپىدىن باشقىچە قارالغان بولۇشى مۇمكىن، مەسىلەنچۇ، دېگەنگە ئوخشاش، مەسىلەن. ئەمدى ھەر كاللىدا ھەر خىيال، مىڭ كاللىدا مىڭ خىيال دېگەن ئۇيغۇر خەلق ماقال تەمسىلىنى مەن مۇشۇ رەسىمگە توغرا كېلىدىكەن دېدىم. ئۇنىڭدىن كېيىن ئىنگلىزچە تەرجىمىسىگە ئاساسەن، باشقىلارنى قايىل قىلىمەن دەپ ئۆزىڭىزنى بەك زورلاپ كەتمەڭ. ھەر كىم ئۆز سەۋىيەسىگە لايىقىنى ئالىدۇ دەپتۇ. يەنى بىز ياكى ھەر قانداق بىر ئادەم ناھايىتى جانلىق، ئوبدان بىر نۇتۇق، ناتىق ئادەمنىڭ سۆزىنى دەيلى. ئاشۇ ئادەم بىر سۆز سۆزلىسە، قارشى تەرەپتىكى ئادەمنىڭ ئالىدىغان ئاران 40%، 60%ى كېتىدۇ باشقا يەرگىچۇ. شۇنىڭ ئىچىدىن 40%ىنى ئالالىغان بولسا، بۇ ئەڭ چوڭ پايدىنى ئالغان بولىدۇ. شۇڭا بىز قاقشىمايمىز. باشقىلار مېنىڭ گېپىمنى ئاڭلاپتۇ، ئاڭلىماپتۇ دەپچۇ. ئەمما لېكىن ھەقىقەتنى ياكى بولمىسا ئۆزىمىز توغرا بىلگەننى دەپ قويىمىز. ھېچكىمنى زورلىمايمىز. زورلاش نېمىمىز يوق. ھېچكىمدىن ئاغرىنمايمىز. ئاغرىنىش ھەققىمىز يوق. شۇنداقمۇ؟ شۇڭا ئەمدى سىز ئۆزىڭىزنىڭ دۆنۈرىنى ناھايىتى ياخشى، پاكىز قىلىپ، شۇنداق سۈپەتلىك قىلىپ، ۋاي ئىسكەندەر، ۋاي مۇشۇ تەۋەككۈل دەپ بىر ئادەم بارتى، مۇشۇ گېرمانىيەدە، مۇشۇ تەۋەككۈل دېگەن بالىنىڭكى، ئاشۇ ئىسكەندەرنىڭكى، ئاشۇ ئادەمنىڭكى دۆنۈرىغا، ئاشۇ ئادەمنىڭكى دۆنۈرىدەك بىر دۆنەر يوق بۇ يەردە. ھا، دۆنەرگە قاراپ تۇرۇپلا، بىرەر يۈز خىل دۆنەر قويۇپ قويسا، ماۋۇ ئىسكەندەرنىڭ دۆنىرى جۇما ماۋۇ دەپ بىلىنىپ تۇرغۇدەك مۇنداق بىر ئىش قىلالىسىڭىز. ياكى بولمىسا دۆنەرچى قېرىنداشلىرىنى بىر قانچىنى تەربىيەلەپ، سىز مۇشۇ قاتارغا قوشۇپ، ئاشۇنىڭ پۇل تاپالايدىغان ئاينى ھەلەك ئەكېلەلىسىڭىز، بۇ سىزنىڭ چوڭ ئىشىڭىز ھېسابلىنىدۇ شۇ. مانا شاڭخەيدە تۈركنىڭ دۆنۈرىنى يەيمەن دەپ شاڭخەيگە بارغان ۋاقتىم ئاتايىتەن نەچچە پويىز ئالمىشىپ، ئاران بىر يەرگە بارسام، شاڭخەيدە ئۇ دۆنەر ساتىدىغان ئادەم ئاق خالاتنى كىيىۋاپتۇ. بىر تۇڭگانمۇ، خىتايمۇ پەرقلەنمەيمەنچۇ. ئاخىرى ئاشۇ دۆنەرنى يېمەي، كەينىمگە يېنىپ كەتكەنتىم. ئۇنىڭدىن كېيىن شياڭگاڭغا بارغانتىم. شياڭگاڭغا بارسام، بىر تۈركنىڭ دۆنۈرىنى يەيمەن دەپچۇ. ئۇ يەرگە بارسام، ئۇ يەردە شۇ تۇڭگان سېتىپتىمۇ، يا باشقا بىر مىللەت سېتىۋېتىپتىمۇ، تۈرك يوق. دۆنەرچىنى كۆرمىدىم، تۈركنى جۇما دۆنەر ساتقان. ئەمما شۇ دۆنەرنى يېدىم ئۇ يەردىچۇ. مۇنداق گەپ ئەمدى، دۆنەر دۇنيادا ناھايىتى داڭلىق يېمەكلىكلەرنىڭ بىرسى ھېسابلىنىدۇ. نەچچە مىليارد پۇللارنى تېپىۋاتىدۇ-دە، ئۇ خەق شۇ. دۆنەر ئىشلىگەنلەر، ساتقانلار، يېگەنلەر، نۇرغۇن ئىش بار ئۇ ئىشنىڭ ئارقىسىدىچۇ. ئۇنىڭغا ئوخشاش، ئىشقىلىپ، مەيلى مۇشۇ لەغمەننى سالساق، مۇشۇ لەغمەننى يېسەك، مۇشۇ شۇ، ئاشۇ ئىسكەندەر تەۋەككۈلنىڭ لەغمىنى دەپ. يا ما بىر ئىشنى قىلغان بولسا، يەنە بىر ئاكىمىز ياكى داڭلىقچۇ. يەنى مۇشۇ ئىشتىن بالام شۇ قىلغان دادام دەيتتى-دە رەھمەتلىك. سەن بىر ئىش قىلساڭ، شۇ كوممۇنىست ۋاقتىدىمۇ دەيتتى جۇما شۇ گەپنى شۇ. سەن بىر ئىش قىلساڭ بالام، ناھايىتى قېتى قىلىپ، ئەستايىدىل، ئىخلاس، ئىخلاس، ئىخلاس بىلەن قىلغىن، جېنىم بالام. سېنىڭ قىلغان ئىشىڭنى بىرسى كۆرسە، ھە، مانا ئېزىز ئاخۇن، مېنى ئېزىز ئاخۇن دەيتتى شۇ ۋاقىتتا. كېيىن مۇسۇلمان بولۇپ، مەن ئابدۇلئەزىز دەپ ئۆزگەرتكەن بولدۇم. ئەزىز دەپ قويۇپتىكەن مېنىڭ ئىسمىمنى. ئەسلى ئۆزگەرتىشىم كېرەك كەتمەيتتىغۇ ئەسلى ئۈچۈن. ئۇ باشقا مەسىلە. ئاي، مۇشۇ ئىشنى ئابدۇلئەزىز قىپتۇ دەپ خەق بىلسۇن. ئاشۇ قىلغان ئىشىڭدىن خەق سېنىڭ ئىمزايىڭنى بىلسۇن، سېنىڭ ئىكەنلىكىنى بىلسۇن. ئاشۇنچىلىك ئىش قىلغىن بالام، جېنىم بالام، دەيتتى رەھمەتلىك. ئاشۇنداق تەربىيەلىگەن بىزنى. شۇنىڭغا ئوخشاش ئەمدى شۇ. ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئىشىنى قېتى قىلىپ قىلساق، قاقشاشنىڭ ھېچقانداق پايدىسى يوق. بۇ ناچار تەسىرى بولسا بولىدۇكى، ھېچقانداق پايدىسى يوق. ئۆزەڭلارنى تۈگەشتۈرىسىلەر، باشقىلارنىمۇ تۈگەشتۈرۈۋېتىسىلەرچۇ. مەن دېمەكچى، ھېلىقى سىزگىلەم قارىتا ياكى ماڭىلام قارىتا دېگەن گەپ ئەمەس. ئەمدى قاقشىماي، مەسىلەن، مەن بۇنى يەنە بىر رەسىمنى كۆرگەنتىم مەن. ئۇنىڭدا توز بار. قۇشنىڭ توزىچۇ. توز قۇش بارغۇ. ئەڭ گۈزەل قۇش قايسى دېسە، توز دەيمىزغۇ. ئاشۇ رەسىمنىڭ ئاستىغا يېزىپتۇ. ئىنسانلار ئاشۇ توز قۇشىنىڭكى ئەڭ گۈزەل قۇش دەپ بىلىدۇ. ئەمما ئۇنىڭغا قارىغان ۋاقتىدا دەيدۇ. گۈزەللىككە قارايدىغان، ياخشى تەرەپنى كۆرەلەيدىغان، ئاشۇنىڭدىن ئۆگەنسەم دەيدىغانچۇ. ھەر قانداق بىر ئىنساننىڭ ئۆگىنىدىغان بىر يېرى بولىدىغۇ ئادەتتە. ئاشۇ قارشى تەرەپ، شۇڭا مەن ھەممە ئادەمنى ئۇستاز دەيمەن، سىزنىمۇ ئۇستازىم دەيمەنچۇ. سىزدىنمۇ ئۆگىنىدىغان بىر نەرسە بار. ھەر زامان سىز سوئال سوراپ تۇرىسىز، تەپەككۇر قىلىسىز، ھەرىكەتلەندۈرىسىز باشقىلارنىچۇ. دادىل، ناھايىتى قايىل قىلارلىق سوئاللارنى سورايسىز. ئاشۇ توزغا قاراپ، ما 95% پىرسەنتى بەك چىرايلىق ئەمدى توزنىڭچۇ. ئەمما پۇتىغا قارىسا، پۇتى يامان سەتكەن، تومپاق، ئاشۇ دەرەخنىڭكى قوۋزاقلىرى چۈشۈپ كەتكەن، كونا نەچچە مىڭ يىللىق دەرەخنىڭ قوۋزىقىدەكلا يامان سەتمىش توزنىڭ پۇتىچۇ. ئەمما ئىنسانلارنىڭ تولىسى گۈزەل تەرىپىگە قارايدۇ، شۇنداقمۇ؟ شۇڭا بىز ئۇ توزنىڭ پۇتىغا ئەمەس، ناچار تەرىپىگە ئەمەس، گۈزەل تەرىپىگە قاراپ ئىلھام ئېلىپ، ئىلھاملىنىپ، شۇنىڭغا قارىتا ئىنساننىڭ ھەم ئارتۇق تەرىپى ھەم كەمچىلىك تەرىپى بار ئىكەنلىكىنى بىلىپ، ئۆگىنىپچۇ، مۇنداق ماڭساق، كۆپرەك باشقىلارغا ئىلھاملاندۇرىدىغان، ئۆزىمىزگىمۇ پايدىسى بار گەپلەرنى قىلساق دېگەن بىر ئۈمىدتە ئەمدى مەنچۇ. شۇڭا ئەمدى ھېلىقى، ۋاي بىز بىرلىشەلمەيمىز، ۋاي بىز ھەمكارلىشالمايمىز، بىرلىشىش كېرەك ياكى مەسىلەن، نېمە ھەمكارلىشىش دېگەن گەپ دېمەستىن، ھەمكارلاشقىلىدىغان تەرەپ ھەمكارلىشىلى، ھەممە ئادەم بىر بولۇپ بولالمايدۇ، بىرلىشىپ بولالمايدۇ. ھەمكارلاشسا بولىدۇ ئەمدى بىرلىشەلمەيدىغان يەردىچۇ. شۇڭا ھەممە ئادەم بىرلا كاللىدا بولالمايدۇ. ئەگەر ھەممە ئادەم بىر كاللىدا بولسا، ئۇ جەمئىيەت چۆكىدۇ. ئۇ جەمئىيەت تەرەققىي قىلمايدۇ. ھەممە ئادەم بىر كاللىدا بولغان بولسا، قانداق دۆلەت بولىدۇ دېسە، خىتايغا ئوخشاش دۆلەت بولىدۇ ئەمدىچۇ. ھە. شۇڭلاشقا ھېلىقى ئارتۇق گەپ قىلىپ قالدىم. مېنىڭ 10 مىنۇتتىن ئېشىپ كېتىپتۇ بۇ گەپمۇچۇ. مۇشۇنى چۈشەندۈرۈپ، ئەمدى نېمىشقا بۇنداق ھېلىقى ئىسكەندەر قېرىندىشىمىز قاقشايدىغاندۇ؟ مەن بۇ رەسىمنى مەن پايدا بولارمىكىن دەپ، ئەتىگەندە ھەر كاللىدا ھەر خىيال، مىڭ كاللىدا مىڭ خىيال دەپ، ئىشنى ياخشى باشلايلى، باشقىلارغا بىر موتىۋاتسىيون، ھېلىقى ئىلھام بولىدىغان بىر نەرسە سۇناي دەپ بۇنى قىلسام، بۇنىڭغا قارىتا باشقىچە بىر كۆز قاراشلارنى ئىپادىلەپ، قېرىنداشلار بىكار-بىكار كۆڭلىمىزنى ياكى ئۆزىنى يېرىم قىلىۋالدى. بۇ قەدەر مەن ھېلىقى نېقىپ كەتكۈدەك، سەسكىنىپ كەتكۈدەك ياكى بولمىسا ئۈمىدسىزلەنگۈدەك بىر ھالەتتىمۇ بىز دەپچۇ. ئويلاپ باقساق، ئۇ قەدەر ئەمەسكەنمىز، ئويغىنىۋېتىپتىمىز، كۈندىن-كۈنگە ياخشى ئىشلار ئوتتۇرىغا چىقىۋېتىپتۇ ئەمدىچۇ. ھە. شۇڭلاشقا، ما تەرىپىنىمۇ كۆرسەك، تېخىمۇ بىر ھەممە نەرسە مۇۋازىنەت بىلەن ماڭسا، ياخشى بولارمىكىن دەپ ئويلىدىم ئەمدىچۇ. بۇنى دېسەم، ۋاي، بىز بىر گەپ قىلمايلى، ماندىن كېيىن ئۇنداق بولسا دېسەڭلار بولمايدۇ ئەمدى. مەن پەقەتلا ئۆزۈمنىڭ چۈشەنچىسىنى دەپ قويدۇم. يەنى ھەر كاللىدا ھەر خىيال، مىڭ كاللىدا مىڭ خىيال. باشقىلارنى قايىل قىلىمەن دەپ ئۆزىڭىزنى يامان ئۇرۇۋەتمەڭ. ھەر كىم ئۆز سەۋىيەسىگە، ئۆزىنىڭكى پىكرىگە لايىقىنى ئالىدۇ. شۇڭا ھېلىقى بەك رەنجىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. ۋاقتى بار، ۋاقتىنى چىقارسۇن، پۇلى بار، پۇلىنى چىقارسۇن، ئىلمى بار، ئىلمىنى چىقارسۇن، مېلى بار، مېلىنى چىقارسۇن، جېنى بار، جېنىنى چىقارسۇن. شۇنداقمۇ يا؟ قىلالمايدىغان ئىش يوق. ئاللا سىلەرنى قىلالمايدىغان ئىشقا تەكلىپ قىلمايدۇ دېگەن گەپ، بىز قىلالمايدىكەنمىز دېگەن گەپ ئەمەس. ھەر بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ قىلىدىغان بىر ئىشى بار، قىلالايدىغان بىر ئىشى بار. قىلالايدىغان تۇرۇپ قىلمىسا، قىلمىغان بىر ئىشلىرى بار شۇ دېگەندەكچۇ. شۇڭلاشقا ئۇ جەھەتلەردىن دىققەت قىلساق دەپ ئويلىدىم ئەمدى. ئارتۇق سۆزلەپ قالدىم، كەچۈرۈڭلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ياخشى بىر كۈنلەرنى ئۆتكۈزۈشنى نېسىپ قىلسۇن. بۇ 5-ئىيۇل ھەقىقەتەن ھەممىمىزنىڭكى كۆڭلىنى يېرىم قىلىدىغان بىر ئىش ئەمدىچۇ. مۇنداق كۈنلەردە ھەقىقەتەن كۆڭلىمىزنىڭ بىر يېرىم بولغان پسىخولوگىيەلىك، پسىخىكىلىق ھالىتىمىزدە بەلكىم بۇ گەپلەر چىققان بولۇشى مۇمكىن. ئەمما لېكىن مىللەت ئويغىنىقلىق، بۇرۇن باشقىچە پىكىرلەرگە ئىزىن بەرمەيدىغان، رۇخسەت قىلمايدىغان ياكى شۇنى پىتنە دەپ بىلىدىغان خەلق ھازىر ئويغاندى. قورساق كەڭ، قۇچىقىنى ئېچىقلىق ھەر خىل پىكىردىكىلەرگىمۇچۇ. سەۋىيەسىمۇ ئۆسەكلىك خەلقىمىزنىڭچۇ. ئىنشائاللا، تېخىمۇ ياخشى كۈنلەر ئالدىمىزدا. ئىنشائاللا، ئىشىمىز ياخشى بولۇپ كېتىدۇ. ئۇ ۋەتەن، Roma not built in a one day دەپ گەپ بار ئىنگلىزچىدا. بۇ رىم ئىمپېراتورلۇقى بىر كۈندىلا قۇرۇلغان ئىمپېراتورلۇق ئەمەس ئۇ، دەپچۇ. شۇنىڭغا ئوخشاش، بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشىمۇ ئاسان ئىش ئەمەس، ئۇنىڭ يىقىلىشىمۇ بىر كۈندىلا يىقىلىپ كەتمەيدۇ. ھەممىسىنىڭ بىر سەۋەب، نەتىجىسى بولىدۇ ئەمدى شۇ. شۇنىڭغا قارىتا بىز ئەقلىي تەپەككۇر، تەنقىدىي پىكىرنى ئۆزئارا نېمە قىلىشىپ، ئىلھاملاندۇرۇپ بىر-بىرىمىزنى ئاشۇنداق ماڭساق، جىق ئىشلار ئوتتۇرىغا چىقىدۇ. ئىنشائاللا، بۇ كۈلىدىغان ۋاقتىمىزمۇ، تېخىمۇ ياخشى كۈنلەرنى كۆرىدىغان، دۇنيانىڭكى باشقا مىللەتلەرنىڭ ھەتتا شۇ، ۋاي، ئاشۇنداق بىر دۆلەت بولسا بولاتتى، ئاشۇنداق بىر مىللەت، ئاشۇنداق بىر ياشىساق بولاتتى، ئاشۇ ئۇيغۇرلارغا ئوخشاش بىر ياشىساق، ياشاپ باقساق، ئاشۇلارغا ئوخشاش بىر كۈرەش قىلساق بولاتتى، ئاشۇنداق بىر دۆلىتىمىز بولسا بولاتتى دەيدىغان بىر دۆلەتنى قۇرۇپ چىقىش ئېھتىماللىقىمىز بار. بۇرۇنمۇ قۇرۇپتىكەنمىز يەنە. قۇرالايمىز ئىنشائاللا. ئۇ ئىشلارنى قىلالايمىز. بىز يەنە شۇ ئەجدادىمىزنىڭ ئەۋلادى. چوقۇم غەلىبە قىلىمىز. ئاللا ياردەم قىلىدۇ. رەھمەت.